مڙس ماڻهو ٿي ميدان تي نڪري اچو. اگر ڪو بدمعاشي ڪري ته اهڙو سبق سيکاريوس جو ان جا ست نسل به ياد ڪن. مظلوم سان وڙهڻ گناهه آ، ظالم سان وڙهڻ عبادت آ. ظالم جي مدد ڪرڻ مظلوم جي زخمن تي لوڻ ٻرڪڻ جي مترادف آ. اسلام رڳو ختمن درودن جو نالو ڪونهي. اسلام رڳو دعا سڳي جو نالو ڪونهي. اسلام رڳو تسبيح سورڻ جو نالو ڪونهي. اسلام رڳو نماز روزي جو نالو ڪونهي. پوري ذميداري سان ڳالهايان ٿو. اسلام پنجن شين جو نالو آ. الله جي عبادت، الله جي رسول جي اطاعت، هر ظالم سان بغاوت، هر مظلوم جي حمايت ۽ بنا فرق جي انسان ذات جي خدمت اهو اسلام آ. مڙس ماڻهو ٿي نڪري اچو، همت ڪيو. اسان ظالم ناهيون، مظلوم آهيون ۽ الله جي مدد اسان سان گڏ ٿيندي بشرطيڪ اسان پاڻ هڪ ٻئي سان منافقت نه ڪيون. اها وڏي بيماري آهي اسان ۾. حسد، ساڙ، نه سهڻ، هن کي عزت ڇو ٿي ملي، مان کي ملي نه ملي هن جو پٽڪو ڊهي. اها وڏي بيماري آهي اسان ۾. سچي ڳالهه ڪيان ٿو. اها وڏي بيماري آهي. مڙس ماڻهو ٿيو، متحد ٿيو، گڏجو، اتحاد جو مظاهرو ڪيو، ظالمن جي اکين ۾ اکيون وجهي ڪري ڳالهايو، اهي اٺ جا پٽ ناهن. اسان جيڪڏهن گڏجي ڪري نڪرنداسين.